پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ڈائریکٹر جنرل ڈی جی لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس یرغمالی مسافر بازیاب بیتگاں، درائیں 33 ناشرکار ہلاک کنگ بیتگاں۔ I S P R ءِ ردا ٹرین ءَ 440 مردم موجود بوتگاں۔ اے دمگ ءَ چہ گوزگ باز مشکلے۔ ناشرکار ءَ یرغمالیانی انسانی شیلڈ جوڑ کتگ، اشانی تہا زھگ ءُ جنین ہم ہوار بیتگاں۔ D G I S P R ءِ ردا آرمی، ایئر فورس، فرنٹیئر کور، ایس ایس جی ءِ ورنا اے آپریشن ءَ بار زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بولان آپریشن سوبمندی ءَ گوں سرجم کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ گوشتگ فورسز ءِ مہارت، آرمی چیف ءِ متحرک سروکی ءَ پد آپریشن پہ سوبمندی ءَ ہلاس کتگ ءُ مزنیں تاوان ءَ چہ ملک رکھینتگ۔ آئی ءَ گوشتگ پاک فوج ءُ سیکورٹی فورسز یرغمالی مزنیں تاوان بوگ ءَ ابید رکھینتگ اَنت۔ مزن وزیر ءَ ٹپیانی واستہ وش ءُ دراہ بوگ ءِ واستہ دعا کتگ۔ جعفر ایکسپریس ارش ءَ 29 ٹپی کوئٹہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 16 ٹپی سی ایم ایچ ءُ 13 سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ٹپیانی جاور ہترہ ءَ چہ ڈن گوشگ بوگ ءَ اِنت۔ ریلوے بنشون ءِ ردا ارش ءَ شہید بوتگیں مردمانی تہا ریلوے پولیس اہلکار شمروز ہم ہوار بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں ناشرکاری ءِ آماچ بوتگیں ٹرین جعفر ایکسپریس ءِ ڈرائیور یاسین امجد معجزانہ وڑا محفوظ بوتگ۔ ٹرین ڈرائیور امجد یاسین ءِ سیادی چہ چھانگا مانگا چک نمبر 17 ءَ چہ اِنت۔ جعفر ایکسپریس ءِ ڈرائیور امجد یاسین ءِ کہول ءِ مردماں آئی ءِ محفوظ بوگ ءِ گپ ءِ تصدیق کتگ ءُ آئی ءِ زندگ بوگ ءِ ویڈیو ہم سوشل میڈیا ءِ سرا وائرل کتگ۔ زانگ بہ بیت ایشی ءَ چہ ساری ءَ میڈیا ءِ سرا امجد یاسین ءِ شہادت ءِ حال شنگ بیتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، بلوچستان ءِ آپریشن نیام پی ٹی I ءُ بھارتی میڈیا ءِ زبان یک وڑ بوتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بہادریں محافظاں ملک مزنیں سانحہ ءَ چہ رکھینتگ، 33 ناشرکار ہلاک کنگ بیتگ اَنت۔ وزیر دفاع ءَ گوشتگ، انڈیا، افغانستان ءُ پی ٹی I media ءِ سرا گپ یک وڑی بیتگ اَنت، جبکہ مئے سرا بہتام جنگ بیت کہ ما سیاست ءِ سرا ملکی مفاد ءَ برزتر بہ کنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ ہم پی ٹی I ءِ سرا ایراد گران ءَ گوشتگ، پی ٹی I بھارتی میڈیا ءُ بی ایل اے وڑیں گپاں کنگ ءَ اِنت۔ ما امید کنیں کہ پی ٹی I یک روچے پاکستانی بستار ءَ سوچ ءُ فکر بہ کن، پاکستان ءِ مفاد ءِ ردا گپ بہ کن۔ عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ اے وڑیں ویلانی ہچ گنجائش نیست، ملک ءَ چہ ڈن مردم بھارتی میڈیا ءِ پروپیگنڈا ءَ گوات ءَ دیگ ءَ اَنت۔ تحریک انصاف ءِ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ سرکار ءُ درائیں سیاسی گلاں یکجاہ نندگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ وتی بیان ءَ سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ جعفر ایکسپریس ویل ءَ پد قوم ءِ گورا دگہ ہچ آپشن نیست۔ آئی ءَ گوشتگ، یکجاہ بوگ ءُ نندگ المی اِنت۔ مارا سیاست ءَ چہ برز سوچ ءُ فکر کنگ لوٹیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ ایم پی اے مینا مجید بلوچ ایوان ءَ پیش بوتگ ءُ آئی ءَ یک قراردادے پیش کتگ کہ بلوچ چاگرد ءَ زالبولانی باز ارزشت ءِ کرد ءُ احترام اِنت، جبکہ زالبولانی دیمروی ءِ ہاترا سرکار ءَ ہم اہمیں گام چست کنگ ءَ اِنت۔ ایشی ءَ ابید ملک دژمن عناصر وتی ناپاکیں عزائم سرجم کنگ ءِ واستہ زالبولاں کارمرز کنگ ءَ اَنت۔ مینا مجید ءَ لوٹ کتگ کہ سرکار ناشرکارانی ہلاپ کاروائی ءِ دائرہ ءَ شاہگان بہ کن ءُ زالبولانی نیمگ ءَ چہ زالبولانی پامالی ءِ گرودار کنگ ءِ واستہ سنجیدہ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 33 منٹ ءِ دیری ءَ پد اسپیکر عبدالخالق اچکزئی ءِ چیردستی ءَ بندات بیتگ۔ چیئرمین مجلس قائمہ عابد ریکی ءَ محکمہ معدنیات ءُ معدنی ترقی ءِ رپورٹ ءِ سرا بلوچستان مائنز اینڈ منرلز مسودہ قانون 2025 ایوان ءَ پیش کتگ۔ وزیر مائنز اینڈ منرلز میر شعیب نوشیروانی ءَ مسودہ زوت وڑا غور ءُ منظوری ءِ واستہ پیش کتگ، ہما کہ ہمگرنچی وڑا منظور کنگ بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ جعفر ایکسپریس ارش ءَ پد سیکورٹی فورسز ءِ کاروائی ءِ سرا ورناہاں خراج تحسین پیش کتگ۔ سر وزیر ءَ گوشتگ، بلوچستان حکومت ءُ عوام سیکورٹی فورسز ءِ بہادر ورنا ءِ قربانی ءَ سلام پیش کاں کہ آہاں وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید ملک دژمن عناصر ءِ ہلاپ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ شہید بیوکیں ورنا خراج عقیدت پیش کنان ءَ۔ سروزیر سرفراز بگٹی ءَ اے ہم گوشتگ کہ آہانی قربانی ضائع نہ باں۔ بلوچستان حکومت شہداء ءِ کھولاں گوں ہم کوپگے، ناشرکار ءِ ہلاسی ءِ واستہ وتی کوشست ءَ برجاہ داریں۔ دشمن عناصر ءِ ہمک ناپاک ارادہ ءَ بے سوب جوڑ کنیں۔ بلوچستان اسمبلی دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ بولان ءَ پیش آیوکیں ویل ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ مارا ہمک نیمگ ءَ چہ کشگ ءِ بیہار دیگ بیت، ریاست مجرمے، بلے پدا ہم مارا پہ انصاف ءَ گپ کنگ لوٹی۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، گوادر ءِ واستہ زرتگیں فیصلہ ہم منی رائے زورگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، یک نیمگا ٹرین آپریشن برجاہ بوتگ، دومی نیمگا عادل بازئی ءِ لوگ ءَ اسلام آباد ءَ چھاپہ جنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءَ جعفر ایکسپریس ءِ بیمناکیں ویل ءِ سرا میر ظہور بلیدی ءَ گوشتگ کہ پہ زانت بلوچستان ءِ جاور نگیگ کنگ بوگ ءَ اَنت، پاکستان دژمن پراکسی جنگ مڑگ ءَ۔ ءُ آئی ءَ گوشتگ کہ ہچ سیاسی گل نیست کہ آ ناشرکاری ءِ آماچ نہ اِنت۔ ہمک جماعت ناشرکاری ءِ شکار اِنت۔ ظہور بلیدی ءَ گوشتگ، ما درستاں بلوچستان ءَ ایمنی آرگ ءِ واستہ وتی کرد ادا کنگ لوٹیت۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا روکی جعفر ایکسپریس ءُ چمن پیسنجر ٹرین دومی روچ ءَ معطلی۔ ریلوے حکام ءِ ردا کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا چمن ءِ واستہ ٹرین سروس باندا ہم معطل بیت۔ ریلوے حکام ءِ ردا کچھی ءَ جعفر ایکسپریس ءَ را شپ ءَ ٹرین سروس سئے روچ ءِ واستہ معطل کنگ بیتگ اَنت۔ کوئٹہ اسپنی روڈ ءِ سرا گرلز کیڈٹ کالج ءِ ڈیوٹی ءَ بلوچستان کانسٹیبلری اہلکار ءَ مبینہ وڑا وتکشی کتگ۔ اہلکار ءَ سرکاری سلاہ ءَ چہ وتا تیر جتگ۔ پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ دیم دیگ بیتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اقتصادی جائزہ مذاکرات برجاہیں۔ بنشون ءِ ردا فریقین ءَ انوگیں مالی سال ءِ کارکردگی ءُ دیمی مالی سال ءِ اہداف ءِ سرا شور ءُ سلاہ کنگ ءَ اَنت۔ I am F ءَ ریونیو گیش کنگ ءُ ہرچ ءُ درچ کم کنگ ءِ سرا زور داتگ۔ مذاکرات ءَ I am F ءَ رائٹ سائزنگ اقدامات ءِ ردا ہزانگ ءِ سرا بار کم کنگ ءِ بریفنگ دیگ بیتگ۔ دیمی مالی سال ٹیکس ریونیو ءِ ہدف 15,000 ارب کلدار ءَ چہ گیش ایر کنگ ءِ تجویز داتگ۔ کراچی ءِ لین کارمرز کنوکانی واستہ لین ءِ نیاد ءَ مزنیں کمی ءِ واستہ نیپرا ءَ درخواست جم کنگ بیتگ۔ کے الیکٹرک ءَ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ مد ءَ نیشنل الیکٹرک پاور ریگولیٹری اتھارٹی نیپرا ءَ درخواست جم داتگ۔ لین ءِ نیاد ءَ 4 کلدار 84 پیسہ یک یونٹ کمی ءِ گمان اِنت۔ ایشی ءَ چہ لین کارمرز کنوکاں 4 ارب 69 کروڑ کلدار ءِ ریلیف رست کنت۔ نیپرا 20 مارچ ءَ کے الیکٹرک ءِ درخواست ءِ سماعت کنت۔ حماس ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ غزہ ءَ چہ ہچ کس ءَ بے دخل نہ کنگ ءِ بیان ءِ خیر مقدم کتگ۔ درملکی میڈیا ءِ ردا حماس ءِ ترجمان حازم قاسم ءَ غزہ ءَ چہ 20 لکھ ءَ چہ گیش فلسطینیاں بے دخل نہ کنگ ءِ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ بیان ءِ خیر مقدم کتگ۔ جلیبی بہا کنوکیں ہنگو ءِ فٹبالر محمد ریاض ءَ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءُ پشاور ءَ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ گوں گند ءُ نند۔ مزن وزیر ءَ محمد ریاض ءَ 25 لکھ کلدار ءِ امدادی چیک داتگ، جبکہ سروزیر کے پی کے ءَ 10 لکھ کلدار ءِ چیک داتگ۔ سروزیر علی امین گنڈاپور ءَ محمد ریاض ءَ کوچ بھرتی کنگ ءِ آرڈر ہم شنگ کتگ۔ انٹر بینک ءَ مروچی کاروبار ءِ نیام ءَ امریکی ڈالر 10 پیسہ گران بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ گران بوہان ءَ 280 کلدار 7 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 279 کلدار 97 پیسہ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار مثبت گندگ آہگ ءَ اِنت۔ بازار حصص 100 انڈیکس ءَ 943 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 115,028 ءِ سرا اتکگ۔ انوں داں کاروبار ءِ نیام ءَ 100 انڈیکس 115,066 پوائنٹ ءِ برزیں سطح ءِ سر اِنت، چوشکہ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈی ءَ 100 انڈیکس 114,084 پوائنٹ ءَ بند بیتگ۔ کراچی ءَ روکیں سال ءِ اولی سرجمیں چاند گرہن 14 مارچ ءَ بی۔ محکمہ موسمیات ءِ ردا 14 مارچ ءَ چاند گرہن ءِ بندات سھب ءِ 8 بج کے 50 منٹ ءَ بی ءُ سھب ءِ 11 بج کے 26 منٹ ءَ چاند سرجم ءَ گرہن لگی۔ محکمہ موسمیات ءِ ردا سھب ءِ 11 بج کے 59 منٹ ءَ چاند گرہن وتی عروج ءَ بی ءُ چاند گرہن ءِ ہلاسی روچ ءِ 3 بج ءَ بی، جبکہ چاند گرہن ءِ مشاہدہ پاکستان ءَ کنگ نہ بی۔ محکمہ موسمیات ءِ ردا چاند گرہن ءِ مشاہدہ یورپ، ایشیائی ممالک، آسٹریلیا ءِ گیشتریں دمگاں بی۔